داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەرىكەتلەر يېقىندا ئۆتكۈزۈلىدىغان قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ سايلىمىغا تەسىر كۆرسىتىدۇ. دەن ياۋتىڭ مۇنداق كۆرسەتتى: ئەگەر بىزنىڭ تەلەپلىرىمىز ئاكتىپ جاۋاب بېرىشكە ئېرىشەلمەيدىكەن، تارىخنىڭ يۈزلىنىشى شۇنداق بولىدۇكى، بىزنىڭ ئارىمىزدا بەزى كىشىلەرنىڭ زورىۋاللىق ئىشلىتىشىگە دۇچ كېلىمىز. بۇ ئىش سۇبيېكتىپ ئىرادىگە باغلىق بولمايدۇ، لېكىن بۇ ئىش چوقۇم يۈز بېرىدۇ. دىققەت ۋەتەندىشىم. دەن ياۋتىڭ نېمە دەيدۇ؟ دەن ياۋتىڭ مۇنداق كۆرسەتتى: ئەگەر بىزنىڭ تەلەپلىرىمىز ئاكتىپ جاۋاب بېرىشكە ئېرىشەلمەيدىكەن، تارىخنىڭ يۈزلىنىشى شۇنداق بولىدۇكى، بىزنىڭ ئارىمىزدا بەزى كىشىلەرنىڭ زورىۋاللىق ئىشلىتىشىگە دۇچ كېلىمىز. بۇ ئىش سۇبيېكتىپ ئىرادىگە باغلىق بولمايدۇ، لېكىن بۇ ئىش چوقۇم يۈز بېرىدۇ. دەن ياۋتىڭ يەنە مۇنداق كۆرسەتتى: پۇقرالار قارشىلىق كۆرسىتىش ھەرىكىتىدە زورىۋاللىق قىلمايدىغان ۋە زورىۋاللىق قىلىدىغان ھەرىكەتلەر ئوخشاشلا داۋاملىشىدۇ ۋە يۈز بېرىدۇ. بەزى چاغلاردا زورىۋاللىق قىلىدىغان ھەرىكەتلەر بىلەن زورىۋاللىق قىلمايدىغان ھەرىكەتلەر ئۆزئارا ماسلىشىپ، ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتىپ، ھۆكۈمەتنى ياكى تىنچ يول بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشكە ياكى زورىۋاللىقنىڭ داۋاملىق تەرەققىي قىلىشى توغرىسىدا قارار چىقىرىشقا مەجبۇر قىلىدۇ. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: بۇنىڭدىن بۇرۇن شياڭگاڭ ھۆكۈمىتى ۋە بېيجىڭ ھۆكۈمىتىگە بۇ توغرىدا ئاگاھلاندۇرۇش بەردىم، دەپ كۆرسەتتى دەن ياۋتىڭ ئەپەندى. 27 يىل بۇرۇن جۇڭگودا ئالەمنى زىلزىلىگە سالغان ئوقۇغۇچىلار ھەرىكىتى يۈز بەردى. بۇ ھەرىكەت كومپارتىيە جۇڭگودا ھوقۇق تۇتقاندىن كېيىنكى كۆلىمى ئىنتايىن زور بىر ھەرىكەت بولۇپ، ھۆكۈمەت ئارمىيە يۆتكەپ، قولىدا تۆمۈرنىڭ سۇنۇقى يوق ئوقۇغۇچىلارنى باستۇرۇپ، 6-ئاينىڭ 4-كۈنى ئاخىرلاشقان، 6-ئاينىڭ 4-كۈنىدە ئاخىرلاشقان. شياڭگاڭ ھۆكۈمىتى چاغان بايرىمىنىڭ بىرىنچى كۈنى ۋاڭجاۋ كوچىسىدا يۈز بەرگەن زورىۋاللىقنى توپىلاڭ دەپ بېكىتتى. ھازىر كىشىلەر 4-ئىيۇن تيەنئەنمېن ۋەقەسى شياڭگاڭدا قايتا ئوينىلامدۇ دەپ ئەنسىرەشكە باشلىدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ئەركىنلىك ئۆيى 2015-يىلى يەر شارى بويىچە ئاخبارات ئەركىنلىكى توغرىسىدا دوكلات چىقىرىپ، شياڭگاڭدا ئاخبارات ئەركىنلىكىنىڭ ئۇدا 5 يىل چېكىنگەنلىكىنى، ئاخبارات ئەركىنلىكى چېكىنگەن ئەڭ ئېغىر رايونلارنىڭ بىرى شياڭگاڭ دەپ كۆرسەتتى. ئەركىنلىك ئۆيى ئامېرىكىدىكى فرىدوم خاۋس دەيدۇ. 129 دۆلەت ۋە بۇ رايون بويىچە شياڭگاڭ 83-ئورۇنغا چۈشۈپ قالدى ئاخبارات ئەركىنلىكى مەسىلىسىدە. جۇڭگو بولسا 186-ئورۇنغا چۈشتى. ئادالەت تەتقىقات جەمئىيىتىنىڭ قۇرغۇچىسى ۋە مۇدىرى پوشت مۇنداق كۆرسەتتى: مەن شياڭگاڭدا ئىنتايىن ئۈمىدسىز بولدۇم. شياڭگاڭنىڭ دېموكراتىيىسى ۋە قانۇن بىلەن باشقۇرۇش تۈزۈمى ھەقىقەتەن تەھدىتكە ئۇچرىدى. بەزى ئۇنىۋېرسىتېتلاردا ھەتتا پروفېسسورلار چاي ئىچىشكە تەكلىپ قىلىنىدىغان بولدى. مەسىلەن، ساقچىلار چاقىرىپ ئېلىپ بېرىپ چاي بېرىدىغان بولدى. جۇڭگو ھۆكۈمىتى خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگوغا باراۋەر مۇئامىلە قىلىشىنى ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگونى قوبۇل قىلىشىنى تەكىتلەيدۇ. لېكىن جۇڭگو بىر تەرەپتىن خەلقئارا جەمئىيەتنىڭ قوبۇل قىلىشىنى ئۈمىد قىلىپ، يەنە بىر تەرەپتىن خەلقئارا جەمئىيەتنىڭ كىشىلىك ھوقۇق ئەھدىنامىلىرىغا سەل قارىماسلىقى كېرەك. پوشتى مۇنداق كۆرسەتتى: بەزىلەر جۇڭگو شەرقىي ئاسىيادا زومىگەرلىك قىلىۋاتىدۇ دەپ ھېسابلىدى. ھەربىي جەھەتتە ئەلۋەتتە شۇنداق. جۇڭگو ئىدېئولوگىيە قاتلىمىدا ھەم شەرقىي ئاسىيادا زومىگەرلىك قىلىۋاتىدۇ. شياڭگاڭنىڭ دېموكراتىك تۈزۈمىگە ھۇجۇم قىلىش ئارقىلىق، ئەگەر بۇ تۈزۈمنى مۇۋەپپەقىيەتلىك ئاجىزلىتالايدىغان بولسا، جۇڭگو شەرقىي ئاسىيادا ھەم زومىگەرلىك قىلىدۇ. ئەركىنلىك ئۆيى ئورۇنلاشتۇرغان شياڭگاڭ دۇچ كەلگەن نۆۋەتتىكى خىرىس ۋە دېموكراتىيەنىڭ كەلگۈسى دېگەن مۇھاكىمە يىغىنىدا كۆزەتكۈچىلەر جۇڭگونىڭ قۇرۇلتىيىدا پېيى شەكىلدە، جۇڭگونىڭ ھازىر قۇرۇلتايدا ياكى بولمىسا شياڭگاڭدىكى دېموكراتىيەنى پىلە قۇرت شەكلىدە يەۋاتقانلىقىنى، زومىگەرلىككە يۈزلەنگەنلىكىنى، شياڭگاڭ دېموكراتچىلىرى خەلقئارا جەمئىيەتنىڭ شياڭگاڭغا داۋاملىق دىققەت قىلىشىنى ۋە ياردەم بېرىشىنى ئۈمىد قىلىدۇ.